Come on, dance with me. سهڻا ماڻهو، پيارا ماڻهو، ٻيا به هزار سنڌي ماڻهو، سنڌي ماڻهو پڌرا لکن ۾ لکن ۾. السلام عليڪم ناظرين جيئن ته اسان جو هي پيارو دوست ڀاء ويو هو ٻاهرين ملڪ آمريڪا ۾ رهندو هو سو هاڻي هتي آيو آهي ڪجهه ٽيم کان الحمدلله هن کي سنڌي به سٺي اچي ٿي وڃي ٻولي تقريبن اتي ته انگريزي ڳالهائيندا آهن سر توهان کي سنڌي ٻولي اچي ٿي جي الحمدلله ٺيڪ ٺاڪ صحيح ٿي اچي بلڪل سڀ اسان سنڌي ۾ ڳالهائيندا آهيون هتي اتي ته اسان جي لينگويج انگلش هوندي پر هتي الحمدلله سنڌي ڀائرن سان گڏ رهون ٿا يا پاڪستان ۾ رهون ٿا پوء ڏاڍو سٺو ٿو لڳي سنڌي ڳالهائيندا گهر ۾ به اسان سنڌي ڳالهائيندا آهيون. اڇا توهان پاڻ ۾ به هاڻي سنڌي ٿا جي ڳالهايو. الحمدلله جي تمام سٺو لڳندو. سٺي ڳالهه آ پاڪستان ۾ آيا آهيو سڀ سنڌي ٿا ڳالهايو. تمام بهتر ٿو لڳي اسان کي ڏاڍا سٺا ماڻهو آهن هتان جا سنڌي ڀائر به تمام سٺا آهن ۽ جيڪو آهي سو هتان جي قوم هر هر قوم سٺي آهي هر قوم پنهنجي حساب سان بهتر آهي ليڪن اسان جا سنڌي ڀائر به ڏاڍا سٺا آهن ۽ اسان سليڪٽ ڪيو تڏهن اسان سنڌي ئي ڳالهائيندا آهيون اسان کي سنڌي ڀائر سٺا لڳندا آهن. سر توهان کي پهريائين سنڌي اچي پئي يا هتي آيا آهيو توهان کي نه ٻولي سر سنڌي. پيدائش جي اسان جي لينگويج سنڌي نه آهي اسان انگلش ڳالهائيندا هئاسين پر سنڌ ۾ رهي اهو مان توهان کي پهريان ٻڌايس ته هونء ٻيون به قومون آهن جيڪي رهن ٿيون اردو آهي پنجابي آهي پشتو آهي ليڪن اسان کي سنڌي سٺي لڳندي ۽ سنڌي ماڻهو به سٺا آهن پاڻ ۾ وڙهندا آهن ليڪن آهن سٺا ماڻهو سنڌين جي محبت ان تان جي سنڌي ڪري سکايو. يعني اسان سنڌي ان محبت ۾ اچي ڪري سکي آ ۽ ڳالهائيندا آهيون گهر ۾ به اسان اها ڳالهائيندا آهيون توهان ٻڌايو به. ٻيو خير لڳو پيو آ توهان جو ٻيو حوال هتي توهان کي سنڌ ۾ صحيح پيو ٽيم گذري يا ٻاهر ملڪ ۾. نه الحمدلله هتي صحيح آ ٺيڪ ٺاڪ سٺا ماڻهو آهن هتي مزو آ. وري توهان ويندو واپس يا هتي ئي نه هوندو. الحمدلله هاڻي نه وينداسين ڪوشش اسان جي اها ئي آ ليڪن شايد هڪ چڪر وڃڻ ٿئي ته ٿئي زندگي آ. سر جو توهان هينئر پيٽرول پمپ به کوليو آ توهان جو اتي آمريڪا ۾ به ڪو جي ڪاروبار جي هيو يا. بلڪل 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 هيو ويڙا اتي به پمپ هوندا ها ائين ٺيڪا کڻندا هئاسين اتي هلائيندا هئاسين اهڙي حساب سان ليڪن هتي ڪو جيئن توهان جهڙا دوست ڀائر هيا ڪجهه انهن جي انهن جي ڇڪ سپورٽ جيڪو تي. آ ان ڇڪ جي ڪري سپورٽ جي ڪري اسان هتي هن منزل تي آيا آهيون. سر ٻيو ٻيو حوال ته آهي سنڌين جي ڪيئن به مهمان سر نوازي صحيح آ بهتر آ هڪڙو منٽ سر هولڊ ڪجو مان ڏي ڪال پئي اچي ناراض نه ٿجو هيلو how are you جي جي ايڪ منٽ سر مهمان بيٺا ميري پاس ايڪ منٽ جي سر توهان ڇا پيا پڇڻ چاهيو اسان کان. مان اهو توهان کان پئي پڇيو ته سنڌين جي توهان کي مهمان نوازي ڪيئن پئي لڳي. سر بهتر آ تمام سٺا ماڻهو آهن باقي محبتي ماڻهو آهن سٺا ماڻهو آهن هروڀرو ته اسان پنهنجي ڪم سان ڪم رکندا آهيون پنهنجي ڪاروبار سان لاڳاپا هوندا آهن ليڪن توهان جهڙا دوست ڀائر جيڪي ڪجهه دوست آهن ڪجهه فيملي ميمبر آهن انهن جا دوست آهن پوء اهي جيڪو آهي اهو انهن سان ملاقاتون ٿينديون رهنديون آهن وقتي طور ويندا به آهيون وقتي طور اوطاقن تي هوڏي يعني ڪي معنيٰ تمام بهتر هن جو رويو آ عيدن برادن تي گهمڻ ويندا آهيون پوء به تمام جيڪو آ سو سٺو مزو ايندو آ بهتر لڳندو آ تمام ٿر واري پاسي گهمڻ ويندا آهيون ڪڏهن ڪينجهر ڪڏهن اتي به محبتي ماڻهو آهن سڀ ڪو يعني معنيٰ ڏاڍو سٺو پيار محبت سان پيش ايندا آهن اسان سان. هاڻي توهان هتي ئي هوندو نه سنڌ ۾. جي انشاء الله اسان جي ڪوشش اها آهي ته اسان هتي ئي هجون. پوء هاڻي ڏسجي اڳتي تقدير جي ڳالهه آ قسمت جا چڪر آهن پمپ ٺيڪن ۾ آهن جيترو وقت هلي سگهي جيترو وقت. بس اسان کي هاڻي اجازت ڏيو توهان جي مهرباني ۽ توهان ٽيم ڏنو اسان کي توهان به ڪم وارا ماڻهو آهيو ايندا وري انشاء الله thank you ملاقات thanks.